سایت اینترنتی دوستان سلام۔ همراه با اولین ها. با ما همراه باشید. تئی نام ہست با بلوچ، مئے وہدے کوہنیں دفتراں، تئی چونیں شان و عزتی، ہبر کنے گوں جمبراں۔ جہان ء گوں ما ٹکرے، پرندے مور سنگرا، میار جلی ء بلوچ، میرے میار ہاترا، مئے دود و رسم زندگاں، نہ زرتگاں منوکی موت، جہان ہر کجا بہ بے، بدل نہ باں مئے پچ و گوت، مصیبتاں چہ گوستگاں، نوں دور صلح و براتی ایں، ما مولمانی قصہ ایں، ما قوم آریائی ایں، ما قوم آریائی ایں۔ با سلام و عرض ادب خدمت جناب آقای روشن‌بین. من عمار حسین‌زئی هستم. در مقطع لیسانس رشته معماری تحصیل کردم. بنده از بچگی به خوانندگی علاقه شدید داشتم. همیشه در تلاش این بودم که یک روز به این هنر گرانبها دست پیدا کنم و از بچگی به خودم اعتماد داشتم، هنوز هم دارم. به واسطه همین اعتماد توانستم تا جایی که مورد رضایت مردم باشد، در عرصه موسیقی تلاش کنم. سایت اینترنتی دوستان سلام۔ گوں اللہ پاکیں نام ءَ عرض سلام و ادب خدمت واجہ روشن‌بین و خانوادہ بزرگ دوستان سلام۔ عبدالوحید حسین زئی راد، گوں نام ہنری ترکش، تقریباً اواخر 83، 84 اوائل رپ اوں شروع کتگ، رپ بلوچی، ہمراہ گوں پاپ بلوچی و سبک منی رپ توکا ہم سبک اجتماعی۔ کیت حالیا، گشنت کسان سالیا، پہ گاڑی زر و مالیا، چند وہد پیش حالتاں، یادے کنے چہ حالتاں، ہمساہگ دوست و براتتاں، کشت و کشار کباہتاں، دزی چو ننگ و عارتاں، غیرت و قول مثالتاں، گرکی برنو سگارتاں، پہ بدوہاں قطارتاں، اے گوستگیں مثالتاں۔ ساز و زیمل و وش تران، پر مہر بلوچی دیوان۔ در مورد اے سوال اتی کہ رپ توکا چہ واژگاں لہتے زشت استفادہ کننت و لہتے چی استفادہ ہست، اے چیز رپ ءِ جز رپ ءِ ہمے بدبیرا گوشگان و یک دیگران دیس کنگ و، بلے خب چہ بستگی بہ شخصیت یا خوانندہ ہستیں، خوانندہ چونیں شخصیت، آئی ذہنیت چی ایں؟ من مثلاً بہ عنوان یک کسے کہ رپ اجتماعی گوشاں، خب من مخالف اے چیزاں نہ۔ بلے گوشاں کہ گوشدارگ بی، ہر کجا اشکنگ بی، لہتے چیز ہستن تو سلے کلمہ تے استفادہ کنے، یک نفری موبائل تے نہ توانی ہر جا گوشی بکن۔ و مخصوصاً مئی اجتماع، مئی جامعہ بلوچستان، اے چیزاں تحمل کرت نہ کن۔ ایرادے کہ مثلاً رپ گرن، بلکہ دنیا تہا بگرن، یا دگل مئی ایران تہا گرن، بلوچستان تہا، ہمے چیزے کہ چنی واژگان استفادہ کنن مردم۔ آسری ترک وتی رنگ و وتی دروشم باں، چو بہارانی تبا ساچ بباں موسم باں۔ دانکہ پیر چندش گوستیں متل و آتراپاں، ہر کجا گون منی دست جتیں گوناپاں۔ شہر اہواز عرب گون بباں سرکشیں، ترک من ناز کناں رسم وتی دلکشیں۔ راستی ءِ منزل ہما گام جنیں سنگر بئیں، دژمن ءِ دیم ءَ رویں ہور بئیں لشکر بئیں۔ نسیم علی۔ مرگے بکاں۔ بند ءَ بانزلاں رواں ملکاں گلیں۔ غلام ءِ پلیں دوست مارا لائق زانت، وتی گپ تران تہا مارا ہمگرنچ کت۔ زندگ بات ئے پلیں دوست۔ واجہیں برات سلامت بات ئے، منتوار تئی مہرانی۔ تقریباً 6 سال من بیتہ، 6 سال کہ من ساز یا بنام فارسی بی دائر زنگی، ما بلوچی شے کنجری۔ بعد چہ کنجری ءَ 1 سال بعد دگہ طبلہ اوں یاد گپتہ، ریتمیک ءِ ڈولک گوشنتی۔ چشی ءَ تمبورگ اوں یاد گپتہ۔ و آدگہ سازان ہم جناں، سازان یاد گپتگاں، کیبورڈیں و باجائیں، باجا، ہارمونی۔ کہ ما ساز یاد گپتہ و ہمے ڈولک بوتگ یا بینجو یا دگہ سازا ہموگہ امکانات نہ بوتگ، ولی حالا منی فکر تہا بوتہ انچیں کارے کہ من ضبط بکناں، چہ تک نوازی بینجو یا آلبومی یا تریک ایشاں مردم ضبط بکناں۔ سلام و عرض ادب خدمت جناب آقای روشنبین و بینندگان و بازدیدکنندگان سایت دوستان سلام. من حسین بزرگزاده، ملقب به حسین هفت، متسلطن سربازی، دپکور، ساکن شهرستان سراوان، مدیر سر استودیو در بلوچستان، دارای بیش از 70 ترک موسیقی رپ یا هیپ هاپ. استارت کار من چه سال 85. قرآن هندی، قرآن پاکستانی، معجم البندان در باب حرف میم، چا قسم کوارا مارک پلوی، چا دکتر ویلو. مک برگرفته از بلوچستان نامه که بلوچستان نام بلوچستان نبیته، مکران بیته. مکش پجای آرت دنیای توکا. ما یک سری کد گذشته، چون لوٹیم گوشیں که قضیه چیه در گذشته و حال چی یا خیلی چیزهای دیگر. در موزیک مک گوشی که ای مک، شما مکرانی های پاکستان، مکرانی های هندوستان یا دیگر کل دنیا، یعنی شما بلوچان، در کل مضمون ایشی که شما بلوچان، مکرانی یعنی بلوچ، فرق نکن سرحدی بی، مکرانی که هند گوشن تی مکران، درا اینا خارج از انسانیت، خارج از مذهب، کمی بلوچ ببین. ڈنا چا انسانی تو مذہبا، ما کمی بلوچ ما حق ہیں، چا بونگی چا چا ماکا، منی گونا ہاکا۔ بلوچان به خاطر زبان یا دیگر پجا نیارم، به خاطر چیزی که هستیں، به خاطر چیزای کتگیں، به خاطر رفتار نه. مثل جای گوشه که ل، لج، لانکی، ب، بهادر، به خاطر ایشی ما رو پجا یار. ل، لج، لانکی، چا ب، بهادر چوک، چه چالاک و بابا۔ در موزیک مک من سعی کت که تنبورک بیارن تی که قدیمی ترن، چہ بینجو۔ دلیل ایشی انت کہ خب اصالتی گیشتر انت در موزیکی و یک ملودی بینجوی بجنیں کہ مال بلوچان ببی۔ سایت اینترنتی دوستان سلام.